أما راكي شتي عيطلي الطبيب وراني مشيت هدرت معاه، ايوا راه عاودلي على الحالة ديال با، قالي راه خصو الترويض، واش زعما إلا خرجتوه غادي تبقاو زعما عندو 3 المرة في السيمانة، قالي تبقاو تجيبوه يدير الترويض شوية للرجلين ديالو، هو راه نورمال، قالي غادي يوقف نيشان، ولكن غير المشية راه خصو شوية تاع الوقت. ايوا صافي راني تفاهمت معاه وقلت معاه الهضرة، قلتلو صافي واخا دكتور غادي نبقاو نديرولو الترويض 3 ديال المرات في السيمانة، قلتلو ماشي مشكل. واش راك تقول؟ غادي نخرجوه عاود ونبقاو غاديين وجايين معاه؟ واش هاد الترويض ما نديروهلوش غير حنايا في الدار اولدي؟ ايوا الا الوقف غادي يوقف، ايوا حنايا نديرو له ولدي داك الترويض، نبقى نمشيه غير انايا غير بشوية تما، وندور به تما شوية في الدوار ونردوه للدار. ايوا هذا هو الترويض، خصو غير يسرح شوية الرجلين ويتمشى له الدم، راه مكتف واش مقليلو هو مقرم. ايوا الحمد لله كاع من وقف بعدا على رجليه، والله العظيم الا كنت هازه واحد الجبل على كتافي، قلت المهم تي الحبيبة او شكون يهزو وشكون يقلبو، ها واش انا بقات لا ولدي الصحة اللي كانت هادي شحال. ايوا ربي شاف من الحالة وخفف عليه مسكين ووقفو على رجليه، الحمد لله ونشكروه. ايوا فوقاش قال لك يا ولدي يخرج؟ واش ما قال لكش عاد؟ اما واش هاد الهضرة اللي راكي تقولي؟ واش انتي غادي تعرفي حسن بالطبيب؟ ديري له الترويض تما في الدوار، اما واش تبقاي تجرجريه ولا؟ الله يهديك اما، واش حسابلك صافي غير وقف عليه على رجليه راه يتمشى نيشان؟ لو كان يتمشى نيشان اما كاع ما يقولولناش هاد الترويض، هاد الترويض اما راه رياضة، وراه الطبيب اللي يعرف له ماشي انتيا. يا اما يا اما عندك واحد العقلية في شكل. ايوا اما راه مازال ما قاليش يخرج، واش اليوم واش غدا واش بعد غدا، مالك اما زربانه عليه. الحمد لله والشكر غير من ولا كي كان، وغادي يمشي على رجليه وراه يهضر بلسانو، هذاك الشيء اللي كنا نطلبو اما وسيدي ربي ما خيبناش. ايوا الحمد لله اما الحمد لله. المهم انا راه قال لي غادي يخرج، بصح ما عطانيش فوقاش اما النهار، واش اليوم واش غدا واش بعد غدا. احا واش ردتني ما نعرفش انا الترويض ولا. ايوا هذه هي، يسرح الرجلين ويتمشى له الدم اللي كان مكتف له تما. واش حساب لك انا راني يشاون عندي القرون ولا مالك داير هكا؟ بردي رديتونا كاع ما نفهمو ما نعرفو حتى شي حاجة، وليتو غير نتوما اللي تقراو علينا كلشي. ايوا هذا هو الترويض، هذا هو. والطبيب واش غادي يدير له؟ ايوا الا بغى نهز له الرجلين تا انا نهزهم له، الا بغى نمسدهم له بالزيت تا انا نمسدهم له، بغى نمشيه تا انا نمشيه. ايوا غير يوري لي كي غادي ندير له وندير له حتى انا. واش قلت لك؟ قلت لك شي حاجة ديال العباب وش عيبه ولدي؟ زعما علاش غادي نبقاو عاوتاني غاديين وجايين غاديين وجايين؟ راك شت راه بردي راه واش مقليلو حنايا ساكنين في هاد السبيطار، راه بقات لنا غير شهادة السكنة ما درناهاش والله الا. ايوا سولو فوقاش يخرج باش نضربو حسابنا ديك المنونخه ديال مرتك باش نعيط لها في التليفون توجد ما يتحط للطاب. اما واش هاد الهضرة اللي راكي تقولي؟ واش الترويض اما هو ديري له الزيت وتمسدي له الرجلين؟ يا اما راه عندهم الالات باش يديروا دوك الحركات، الله يهديك اما ما تكونيش مجاديه كاع لهاد الدرجة. والحاجة اما من ما تعرفيهاش سولي عليها قبل ما تقوليها. ايوا اما كيف كيف كيخرج اليوم كيخرج غدا، واش غادي توجد لك اما صبره؟ راه غير يخرجوا نديوه لدارو يريح ونريحو حتى حنايا معاه. راكي قلتيها، راه واش مقلين حنا طالعين وهاودين في هاد السبيطار، بغينا اما شوية راحة البال حتى حنايا ونريحو شوية ونردو مجاجنا. اما راه كلشي راه يتباع في الحانوت، عاد تعيطي لها في التليفون وتقولي لها راه وجدتي، واخا اما حتى ما توجدش راه كلشي اما راه واجد في الحوانت، راه غير كثري غير فلوسك، غير هزي ودي لدارك حطي فوق الطابله. يا اما فاش كتفكري والله اما الا عندك كيما قال العقل ثقيلة. المهم تي الحبيبة ديالي ما عرفتش كي غادي ندير. حليمة بنتي فين مشات امك؟ راني جيت من برا نجري، راه صونالي عمك البشير وقال لي راه عمك علال راه دار ديك العملية وراه نجحت له وراه مزيان، قال لي الحمد لله. وراني جيت بزاف باش نمشيو نشوفوها بنتي في السبيطار قبل ما يخرجوه. فين راها امك؟ فين مشات؟ ايوا الحمد لله على سلامتها با. الله الله والله الا سمعنا واحد الخبر واخيرا يفرحنا والله الا مسكينه با، الا شحال كنا ندعيو معاه، بغينا عمي زعما يولي. تمشي. قالت لها راه شي وحده ولا كانت سولت عليها، ايوا راها عيطت لها، قالت لها روحي وصليني ضروري، والله هبا ما عرفت راها خرجت، قالت لي غادي نجي في الساعة. يلا هبا الحمد لله، واوا هبا والله الا دارها زينة. نمشيو عنده بعدا للسبيطار قبل ما يخرج للدار، ما فينا ما نمشيو عاود نديرو شي مشاكل ولا صداع، بعدا نديو الاجر ديالنا غير في السبيطار نشوفوه ونجيو نروحو لدارنا. ايوا با واش راك مزروب ولا الا راك مقلق نمشي نعيط لما في الساعة باش نمشيو نشوفوه. ايوا هاد امك ما لقات فوقاش تخرج عند هاد الجاره غير دركي، وديك الجاره من بغاتها هي اللي تجي تقرقب عليها بنتي وتقول لها واش كاين. عييت ما نوصيكم بحال هاد الحوايج، كنقول لكم اللي يبغيكم يجي عندكم هنا لداركم، ما تخطاوش الباب نتاع برا بلا الخبار ديالي ولا الشوار ديالي. ايوا ها هنا راني متكلم، راها كاينه في الدار. ايوا دركي نجي وما نلقاهاش. واش هاد الشي بنتي، واش هاد الشي، واش كاع الناس راها بحالكم ولا غير نتوما؟ غير اللي بانت له شي طريق يهز الراس ويزيد. هادشي بزاف بنتي، واش غير شفتوني انا ساكت وما نهضرش وانتوما كاع طلعتوا لي على الراس بنتي؟ ايوا شوية شوية عاود شوية. ابا والله ما عرفت، انا غير قرقبت عليها وعيطت لي، كنت انا الفوق وقالت لي حليمة راني غادي ندخل غير هنا عند الجاره في الساعة وغادي نجي. هادشي اللي قالت لي والله ما عرفت ابا علاش. ايوا معليش ابا معليش، راها غير عند الجاره حتى نتايا، راها ماشي مشات بعدت ولا ما قالتلكش. ايوا الله يهديك ابا حتى نتايا عاود ما تطلعش وتهود في الهضرة. صافي ابا صافي، بغيتنا غادي نمشيو دركي، غادي نمشي نعيط لها في الساعة ونجي. ايه يابا يابا شحال حتى نتايا ولا فيك نتا تنقريش، يا حسين اللي كنت غير ساكت وداخل سوق راسك ابا. ولا يابا وانا الجن ديالي بنادم نقراش بزاف ولا يطلع ويهود في الهضرة. ايوا راكي قلتيها، قلتي لي كنت داخل سوق راسي ودايها في كما قال في الجنب اللي يوجعني. ايوا راكم ما خليتونيش يا بنتي ندخل سوق راسي، واش انا نبقى غير في هاد الدار غير نشوف بعينيا ونسمع بودنيا وما نهضر ما نتكلم؟ هادشي بزاف. لا بنتي لا، انا ما نبغيش هاد الدخول والخروج بزاف نتاع الجيران، والحاجة الانسان من يسحقني هو اللي يدور عليا ماشي انا نمشي عنده. هادشي راه عيب بنتي. ايوا واش غادي نبقى ديما انا نهضر معاكم ديما ديما ونقول لكم هاد نفس الهضرة؟ ولو كان غير كنتو بعدا تسمعوا لي، راه بحالي كنخوي الماء في الرملة، عمرو شي هضره ما قلتها لكم ودرتو بالنصيحة ديالي ديما، غير امكم كنت معاها هكذاك وتبانوا لي لحقتوها حتى نتوما. واش انا ما عندي لا هضره ولا كلام في هاد الدار ولا؟ ايوا بنتي الله يلعن الشيطان، راه عييت ما نصبر، وقال لك الصبر راه يدبر. ايوا الصبر راه عنده حدود بنتي، ماشي كاع لهاد الدرجة. ايوا على سلامتك يا هشام يا ولدي، على سلامتك، من شفناك على خير وبخير. ايوا واش هاد المفاجاة ولدي اللي درت لنا وما عيطت لي في التليفون؟ وشوف سبحان الله، والله الا من هضرت معايا في التليفون وبقيت تهضر معايا دوك الهضور دخلني الشك وقلبي خبرني باللي غادي نشوفك. سبحان الله، قال لك القلب تاع الوالدين يعلم على كل حاجة. واه ولدي واه. ايوا كي راك داير ولدي، كي راك داير مع الغربة؟ ايوا واش ولفت شوية ها ولدي؟ ما جاتش معاك الغربة ما نكذبش عليك، تبان لي ضعافيت كي وليت هشام ولدي. يا حسرة يا الصحة اللي مشيت بها من هنايا. يا مالك يا ولدي، واش راهم قاطعين عليك الماكلة ما راكش تاكل ولا كيفاش؟ يا هشام ولدي، شفت اللي ما يحمدش الله في بلادو. بلادات الناس اللي بغيتو تغربوا عليها. ايوا شتا ولدي كي وليت حالتك حال. بارك الله فيك يا الوالد، بارك الله فيك، ترحب بك الجنة. ايوا الوالد ما تخلعنيش كاع لهاد الدرجة، واش وليت كاع زعما كاع حالتي حالة ما فيها ما يتشاف؟ الله ينعل الشيطان الوالد. ايوا اوروبا راها تبغي الرشاقة، ما تبغيش با الغلط، راه تما اللي يشوفوه غليظ وفايت القانون با ما يخدموه ما يعيطولو، خص الرشاقة الرشاقة، خص تنقز هنا وتعاود لهيه. ايوا راك عارف با، عاود على حساب الماكلة راك عارف واش بنادم يبقى غير يتمشى ويمدغ. واش عندنا بعدا با الوقت حتى نحكو راسنا؟ انا ملي نخرجو الصباح با وحنا تالعين في الخدمة، يجيبنا غير داك الليل، نجيو ناكلو داك الشدق ونطيحو نعسو ما نعقلوش كاع على راسنا، تا الغدا ليه مع الصباح. يا با الغربة نيشان ما سموها الغربة حتى كانت غربة. ايوا معليش يا با معليش، عاود مشينا دبرنا على راسنا ونديرو المستقبل لينا، وان شاء الله عاود الا كتب لنا الله ودرنا شي وليدات بعدا يكون عندهم المستقبل. اما هنايا با راه ما بقى ما، هذه هي الهضرة اللي تسلككم، نمشيو نديرو المستقبل ونجيو. واش من المستقبل يا وليدي؟ الله يهديك يا هشام يا ولدي، الله ينعل الشيطان. المستقبل راه حتى هنا في بلادك. الا بغيت دير المستقبل اولدي تزير راسك ودير المستقبل. واش كاع اللي راهم هنايا ولدي خدامين ودايرين المستقبل؟ واش اوروبا هي اللي دارتها لهم؟ الله ينعل الشيطان. قول لي كان كتافكم هنا بارد، ايوا مين مشيتو تما دخلكم كيما قال الصهد، ايوا نوضتو شمرتو على دراعكم بالسيف عليكم. ايوا بصح معليش هكا حسن، تكلت على راسك وراك كيما قالوا ونط وقفتو وراك خدام على راسك. انا بواحد الناحية ما نكذبش عليك يا ولدي، انا هنيتني والله العظيم الا هنيتني، واخا راها فاتت عليك يا ولدي وتكرفصت وضعافيت، ماشي مشكل يا ولدي ماشي مشكل. ايوا بصح نتوما ولدي سمحتو في الخير ديالكم هنايا في بلادكم ومشيتو لبلادات الناس تخدموا عند الناس. ايوا خلينا الوالد بهاد الهضرة وهاد النقير كاع عاوتاني صافي خلط، توحشت عاوتاني النقير معايا ولا الوالد؟ ايوا قول لي كي راها دايرة البلاد وكي راه داير الجو عندكم؟ ايوا واش كاين با شي فلاحة؟ واش كاين شي خضرة؟ واش كاين شي خدمة؟ ولا كلشي ناشف؟ راه الحمد لله ربي راه عطا الخير ديالو. ايوا ديك البلاد با واش درت فيها؟ واش زرعت فيها شي حاجة ولا خليتها هكدك يابسة ولا درت بالنص مع شي واحد ولا كيفاش؟ ايوا واش هاد الهضرة اللي راكي تقول؟ احا توجد لي كلشي بالحانوت وندير نحط فوق الطابله، عمرو الزاهيه ما كانت لها هادشي. ايوا راك شت كلشي بعيني، كلشي نديرو بيديا وكلشي نوجدو على حقو وطريقو. ودركي غادي من جات لاله صبرات تخليني نمشي نشري كلشي بالحانوت. يا والله واخا نديرو بتغمض العينين، كلشي تحط على الطابله بيد لاله الزاهيه. هاني عارفه مرتك فنيانه وكتدس عليها، واش بغيت توري لي فيها ولا؟ باينة على العيد الصغير الطابله اللي حطت وزوقت كلشي جابتو بدار باها. ايوا درك يروح جيب لها بالحانوت، يا ودي على زعاف العمود او على زعاف الرخف، يا ولات السيبه بنات اليوم داروا لكم التهجهيج الله يحفظ. الحاجة اللي قالوها لكم ديروها وما تحشم ما تعرق. والمراة قداش جالسة في الدار واش راها دير؟ واش راه عندها التربية راها تربي؟ واش عندها النعاج راها اما حتى انا راني ما قلت لك حتى حاجة، قلت لك زعما الا قالوا لنا نخرجوه دركي ديو اما معنا كلشي واجد، كاع ما تضربيش الحساب. وانت يا اما خصك تدبري السبه باش تعايري صبره. اما يا اما راكي لقيتي هذيك المراة مزيانه و tranquille وبنت الناس وداخله سوق راسها. يا اما لو تخشتي في شي فلفله حارة لو كان راها هجرتني بديك الدار وتخليك تشتاقي لريحتي وما تشميهاش. يا اما الله يهديك الله يهديك اما اتقي الله شوية في ديك البنت، ما عمرو مسكينه ما ضيعت لك شي حاجة ولا قالت لك شي حاجة اللي تبقى لك الخاطر ولا اما وهاكديك اما وما ضاربه لهاش كاع الحساب. ملي جبتها مسكينه وانت هاكيك اما دايرة عليها مالك اما مالكي مسكينه واش دارت لك؟ علاه كيقولوها اللي ما عنده زهر غير ما عندوش، واش يكريه ولا يشريه. هذه مسكينه على صبره والله اما ما عندها الزهر معاك، واخا دير معاك اللي دير. شوف روح سول الطبيب وقول له فوقاش يخرج، الا قالنا نخرجوا هاد النهار ايوا اسمع نقول لك ما نخرجوهش من تكون الشمس عاد كاينه، نديوه في الليل باش كلشي يكون ساقر وداخل لدارو، باش بعدا كلشي نوجدو على حقو وطريقو. غدا الصباح مين يكسبوا الخبر، راك تعرف حنا الجيران ديالنا كي دايرين والعائلة راهم غير يكسبوا الخبر المريض راه خرج، خصهم يجيو يزوروه في داك النهار. ايوا حتى نوجد حالتي ونقاد داري على حقها وطريقها، راه كلشي هضره وكلشي كلام اليوم. ما حسابك راهم يجيو يشوفوا المريض، راهم غير يديروا السبع، يجيو يشوفوا الحالة كي راها دايرة. ايوا هذيك مرتك انا ما نكذبش عليك، يبغى يبقى خاطرك خليه يبقى، مرتك انا ما نديرهاش في كتافي وما نتكلش عليها ابدا. قلت رقيه اختك واه شنا وليدي ولا درتها في كتافك يا ما اما الله يهديك. واش هاد الدفيش اللي راكي تدفشي عاود عليا؟ واش انا الطبيب الا سنيا لي الورقة درك يقول لي خرجيه نقول له ودي خليه حتى يظلام الحال، راها قالت لك ما حقا باش توجد راسها وتوجد. اما ما تبقايش تدفشي الله ينعل الشيطان. نخرجوه ونديوه لدارو بالفرحات علينا، واللي جا مرحبا به، واللي كتبت له شي حاجة ما ياكلها. ما تبقايش غير تدفشي اما وغير تخمي وغير تبغي اما تزوقي الطابله وتبغي تباني وتبغي، اما غير انت اللي عندك هاد الفكرة. علاش كاع الناس هما مرتاحين وداينها في سوق راسهم وما مكبرينش كاع الموضوع بحالك انتيا. انتيا ما كلشي تقولي راه يضحك عليا، راه يهضر فيا، راه يتفجج عليا. واش درك اما راه حنا في العرس ولا راه عندنا المريض؟ اما الله يهديك، وراه اللي يهضر فينا راه هو اللي يهضر، واللي ما حسناش العونه اما راه ربي اللي يخلصو. راه كاين اللي يبغي يدخل يمشي يشوف المريض غير يزورو ما ويخرج. لا ولدي الحمد لله راني فلحتها، راها تبارك الله من جاء هذا الخير نتاع سيدي ربي نحمدو الله ونشكروه. بصح ولدي قال لك على حساب كما قال ربي كيعطينا على حساب النية ديالنا وعلى القلوب ديالنا. انا زرعتها وقلت كما قال يا جابت يا خابت. ايوا ربي سبحانه ما خيبناش، عطانا الخير ديالو. ايوا الحمد لله، الحمد لله ولدي، واه الحمد لله. ايوا راك عارف باك انايا اللي نقعد ولدي ما نزرع ما نحصد ما ندير فلاحة. ايوا من ما ندير حتى حاجة ولدي، هي راني كما قال جلست في القنت. راك تعرف باك كي داير، راكو كنتو هنايا قدامو كنت كاع ما نديهاش فيكم وما نطلع لكمش الشان. امين نبغي ندير شي حاجة نمشي نشمر على دراعي ونمشي نخدم خدمتي. ايوا الحمد لله، الحمد لله ولدي، الحمد لله كاع من شتناك على خير وبخير، وراك مزيان ووليتنا كما قال على خير وبخير. ايوا واه با واه، هادي ما نكذبكش فيها، زعما من بكري با وانت بدراعك، الله يخلي لك صحيحتك. ايوا الحمد لله با، والله با ما نكذب عليك، انا لو كان كنت كملت قرايتي هنايا زعما وجاب لي ربي شي وظيفة، والله با ما نسول في داك الخارج، حق الله العظيم با الا زعما ما نكذبش عليك. هو فيه الخير با، فيه ماشي ما فيهش، بصح با في الاول والله الا تفوت عليك، راني غير ما كنت نقول لكم والو. علاش راك مين شت ولدك هكا راك تخلعت فيه؟ واش حساب لك با راه فات عليا قليل، راني غير مشيت لقيتها باردة. با يا با اللي فات عليا نعاودو الحفار قبري، راني ما هزيت دوك الوريقات با راه حتى غفر لي ربي الذنوب. ايوا بصح معليش با معليش، كلشي هو فات، بقى غير تعاويده. بصح با واش غادي نقول لك، انا ما نكذبش عليك، ما تعاودش تجبد لي عمومي نهائيا، راني ضربت عليهم با كرواك حلا. هشام ولدي، واش هاد الهضرة اللي راك تقول؟ كيفاش عمومك ضربت عليهم كرواك حلا؟ واش داروا لك يا ولدي؟ سمعوا لك شي حاجة ديال العيب؟ ما رحبوش بك يا ولدي تما؟ كيفاش انا كيعيطوا لي في التليفون ويهضروا معايا ويقول لك رحنا عيطنا له يتعشى، رحنا عيطنا له يقصر معانا، رحنا عيطنا له يقعد معانا، رحنا عيطنا له يتقهوى معانا. ايوا كيفاش يا ولدي عاود هاد الهضرة اللي قلت لي راني ضربت عليهم بالكحل؟ واش كاينه شي حاجة تما وانا ما عنديش الخبار ولا؟ يابا واش غادي نقول لك، المهم راه الحديث طويل وخصو نهار ولا يومين، بحرا نكمل لك. المهم ابا دركي راك شت راني عاد خلطت، خليني نرتاح شوية ورد مجاجي نتاع الطريق، والوالدة راها دارت لي واحد الشهيوه خليني ناكلها با تفوت لي لبلاصتها نيشان. ايوا راني معاكم ابا، راني جبت شوية تاع ال congé. ايوا من بعد ابا وغادي نعاود لك باش تعرف خوتك على حقيقتهم. واه با كانوا يعيطوا لي يقولوا لي روح تقهوى معانا. يا ودي يا با خلي داك الجمل راقد خليه، يا ودي كي قال الاخر قال لك امين نكونوا بعاد. عيطوا يديروا التليفونات وروحوا مرحبا بكم. ايوا من نمشيو تما با ونقربوا لهم يبلعوا علينا البيبان. المهم با من بعد غادي نقول لك كلشي واش واقع. باش با راني نحرشك على خوتك غير باش تعرفهم على حقيقتهم.